ڪرمپور مان جاويد عثمان بجاڻي جي رپورٽ موجب ته آء جي سنڌ پوليس ڪچي ۾ ٺهندڙ نئين پوليس جي چوڪين جي جائزي لاء شڪارپور پهتو. ڪچي جي Kot Shahu ۾ S S P Shikarpur پاران کيس تفصيلي بريفنگ ڏني وئي. I G Sindh police Ghulam Nabi Memon, D I G Larkana Mazhar Nawaz Shaikh, S S P Ghotki Tanveer Hussain Tunio ۽ S S P special branch Munir Ahmed Khuhro سان گڏجي ڪچي جي ڪوٽ شاهو ٿاڻي تي پهتو. جتي کيس S S P Shikarpur retired captain Faizan Ali ڪچي جي پنجن ٿاڻن رستم بچل ڀيو، چڪ، ناپرڪوٽ ۽ ڪوٽ شاهو جي حدن ۾ ٺهندڙ نين پوليس جي چيڪ پوسٽن بابت تفصيلي ڄاڻ ڏني ۽ ٻڌايو ته ذڪر هيٺ آيل نين پوليس جي چيڪ پوسٽن جي ٺهڻ کان پوء نه رڳو هاء وي کي ڏوهن کان محفوظ بڻائي سگهبو پر انهن جي قيام سان ڪچي واري علائقن ۾ به امن امان يقيني بڻجي ويندو. ڪچي ۾ جهيڙيندڙ ڌرين تي به ڪنٽرول ٿي سگهندو ۽ ڪچي جي ڏوهارين کي ڪچي توڙي پڪي ۾ ڏوهن جي نيت سان نڪرڻ لاء دڳ به نه ملندو. I G Sindh police Ghulam Nabi Memon S S P Shikarpur پاران نقشي جي مدد سان ڏنل بريفنگ کي تسلي جوڳو قرار ڏيندي چيو ته بهتر کان بهتر حڪمت عملي بڻائي ڏوهن ۽ ڏوهارين خلاف گهڻ رخو گهيرو تنگ ڪيو وڃي. ڪچي ۽ پڪي مان ڌاڙيلن جو خاتمو سنڌ پوليس جي اولين ترجيح آهي. آء جي سنڌ غلام نبي ميمڻ ڪچي ۾ ٺهندڙ نين پوليس چيڪ پوسٽن کي گهمي پڻ جائزو ورتو ۽ پنجو ميل پوليس چيڪ پوسٽ انچارج توڙي جوانن سان حال احوال پڻ ڪيو. هر وقت آگاهڻ لاء ڏسندا رهو ڊي ٽين ويب نيوز.